اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي وفاقي گهرو وزير احسن اقبال چيو ته پاڪستان ۾ امن امان جي صورتحال بهتر ٿي رهي آهي، ملڪ اندر چين ۽ پنجاب بابت غلط تاثر ڏنو پيو وڃي، ناڪاري پروپيگنڊا کان پاسو ڪرڻ گهرجي. هن چيو ته قصور واقعي جو جوابدار پڪڙيو ويو، جيڪا پنجاب حڪومت جي ڪاميابي آهي. سندس چوڻ هو ته وقت کان اڳ چونڊون ڪرائڻ جو مطالبو ڪندڙ شخص نظام ۾ خرابي چاهي ٿو. اس وقت ايڪ منظم ڪيمپين چلائي جا رهي هي ڪه پاڪستان مين چائنا ڪي نيريٽو ڪو نيگيٽو ڪيا جائي. قصور ڪي اندر ملزم پڪڙا گيا اس سي پنجاب حڪومت ڪو نيڪ نامي ملي. همارا فرض هي ڪه هم ان سي چوڪني رهين چونڪه يه اليڪشن ايئر هي. اس اليڪشن ايئر مين پاڪستان ڪو غير مستحڪم ڪرني ڪي ليي اس طرح ڪي بهت ساري حملي هونگي. وفاقي گهرو وزير چيو ته جولاء کان پهريان چونڊن جو سوال ئي پيدا نٿو ٿئي. بلوچستان جهڙي راند ڪرڻ کان پاسو ڪيو وڃي. هن چيو ته پاڪستان ڊرون حملن جي مخالفت ڪئي آهي، هو ڊرون حملن کي ملڪي خودمختياري جي ڀڃڪڙي سمجهن ٿا، جنهن تي آمريڪا آڏو احتجاج به رڪارڊ ڪرايو ويو آهي. سندس چوڻ هو ته دهشتگردي خلاف جنگ ۾ پاڪستان جي ڪاميابين کي مڃڻ گهرجي، دهشتگردي خلاف پاڪستان جيتريون ڪاميابيون ڪنهن به حاصل ناهن ڪيون. ڪه جس ڪسي ني ڀي بلوچستان ڪا کيل کيلا هي اس ني پاڪستان اور بلوچستان ڪي ساٿ زيادتي ڪي هي. پاڪستان ني ڊرون حملي ڪي مخالفت ڪي هي، وزارت خارجه ني اس پر بهت واضح موقف اختيار ڪيا هي، هم اسي اپني ملڪ ڪي خود مختاري ڪي خلاف ورزي تصور ڪرتي هين اور اس پر امريڪا ڪي ساٿ اعليٰ سطح ڪا احتجاج ڀي ڪيا گيا هي. وفاقي گهرو وزير چيو ته ويزا پاليسي تي ڪو به تڪرار ناهي، ڪنهن پاليسي کي تبديل نه پيو ڪيو وڃي، هو رڳو ان کي واضح ڪري رهيا آهن، سيڪيورٽي معاملن ۾ ڪنهن سان به رعايت نه ڪئي ويندي. هم ڪسي پاليسي ڪو تبديل نهين ڪر رهي، صرف پاليسيز ڪو ريشنلائيز ڪر رهي هين. مثال ڪي طور پي بلٽ پروف گاڙي جو هي، هماري ملڪ ڪي سيڪيورٽي ڪي حالات هين، اگر ڪوئي شخص جو افورڊ ڪر سڪتا هي اور اس ڪو ليجيٽيميٽ سيڪيورٽي ڪي خدشات هين اور وو ٽيڪس پيئر هي، وو ٽيڪس ادا ڪرتا هي تو وو اپني پيسي سي اگر بلٽ پروف گاڙي لينا چاهتا هي اور وو ڪوئي سيڪيورٽي ڪا خطره نهين هي تو وو حڪومت ڪو ڀي پيسا the اور اپني گاڙي ڀي ڪر لي اس مين ڪيا نقصان ڪي بات هي. احسن اقبال چيو ته حڪومت عورتن جي سڃاڻپ ڪارڊ بابت قدم کڻي رهي آهي، عورتن کي جمهوري عمل ۾ شامل ڪرائڻ لاء رجسٽريشن ضروري آهي. هن چيو ته ايندڙ چونڊن کي نظر ۾ رکندي نادرا جون رجسٽريشن گاڏيون هلايون پيون وڃن. سندس چوڻ هو ته پاڪستان جو مقابلو برطانيا، آمريڪا ۽ جاپان جهڙي ترقي ڪندڙ ملڪن سان ناهي، مقابلو رڳو پاڻ جهڙي ملڪن سان آهي. وفاقي گهرو وزير چيو ته معيشت جي مضبوطي سان گڏ سيڪيورٽي جو خيال رکڻو پوندو، سيڪيورٽي معاملن تي هو سڀ متفق آهن، ماڻهو ڪوڙيون خبرون پکڙيندڙن کان هوشيار رهن، اين جي اوز ملڪ دشمن ناهن.